لین ءِ بلانی تہا بے تحاشا گیشی بوہگ ءُ کے الیکٹرک ءِ نیمگا چہ ماہانہ فیول ایڈجسٹمنٹ چارجز ءِ ہوار جتاہیں ٹیکس ءَ چہ چکار بل ءِ ہلاف ءَ جماعت اسلامی ءِ چیردستی ءَ کراچی ءِ ایم اے جناح روڈ ءَ زہرشانی درشان کنگ بوتگ۔ اے زہرشانی ءَ زالبولانی مزنیں کچے ہوار انت ءُ مردین ءُ چکاں ہم زہرشانی ءَ بہر زرتگ۔ بجلی بیچنا، پانی بیچنا اور صرف جانیں سستی کر دی ہیں۔ کم سے کم آپ اتنے اتنے بل دے رہے ہیں تو نوکریاں بھی تو دیں۔ جو کما رہے تھے وہ بیٹھے ہوئے ہیں۔ سبزی دیکھیں آپ، 100 روپے سے اوپر ملتی ہے، دالیں دیکھیں، آپ نے پانی مہنگا کر دیا، روٹی مہنگی کر دی، پیاز، وہ پانی کی قیمت نہیں ہوتی کیونکہ پیاز کی قیمت ہوتی ہے۔ آپ نے اتنی قیمتیں لگا دی کہ انسان مرنے پہ مجبور ہو گیا ہے۔ تو حکمرانوں سے یہی ہے، جس طرح یہ بل بھیجتے ہیں نا، تھوڑا سا زہر بھی بھیج دیا کریں، تاکہ بجلی کا بل دیکھ کے زہر ہی کھا لیں۔ کیا کریں، کرایہ کے گھر ہے، بل بھریں گے، کرایہ بھریں گے، کیا کریں گے غریب عوام؟ نہ بچوں کو پڑھا سکتے ہیں، مہنگائی اتنی ہو گئی ہے، کیا کریں؟ اس لیے میرے حکمرانوں سے گزارش ہے، تھوڑا سا زہر بھیج دیا کریں، اور کچھ نہیں کر سکتے۔ زہرشانی درشان کنوکانی گوشگ بوتگ کہ یک نیمگا گران نہادی ءُ دومی نیمگا بے روزگاری ءَ مہلوک بے شام انت۔ انگت سرکار مہلوکانی بل ءِ سرا ٹیکس جتگ ءُ مہلوکانی زند ءَ عذاب جوڑ کتگ۔ لیکن بہرحال ہمیں اپنا حق ادا کرنا، ہمارا فرض یہ ہے کہ ہم ان پہ احتجاج کریں اور انشاءاللہ جب عوام کا پریشر پڑے گا تو مجبوراً انہیں کچھ نہ کچھ کرنا پڑے گا۔ ہمیں امید یہی ہے کہ آج خواتین اتنی بڑی تعداد میں آئیں، میں تو خود حیران تھی کہ شہر سے نکل کے آئی ہیں، خواتین پریشان ہیں، تو انشاءاللہ جب 2 ستمبر کی ہڑتال بھی ہوگی اور پریشر پڑے گا تو کچھ نہ کچھ بہتری آئے گی۔ گران نہادی ءَ روچ بہ روچ گیشی بوہگ ءَ، انچیں گیشی کہ سر آزمان ءَ سر بوتہ ءُ زمین ءَ آیگ ءِ ہچ گمان نیست۔ لینانی بلانی تہا روچ بہ روچ گیشیں ٹیکس ءِ سرا مہلوک مظاہرہ ءَ سر بوتگاں۔ مظاہرہ ءَ پد 2 ستمبر ءَ تیوگیں ملک ءَ ہڑتال کنگ ءَ آں۔ کیمرہ مین مدثر ءِ ہمراہ عمرانی بلوچ، وش نیوز، کراچی۔